يقول مانيش من لقاقة ولاني من اللي لاصقين الصاقة، حتى كين ما نملك جمل لا ناقة، عندي نفس عاشت راضية وقنوعة، نا والطمع مانا اثنين رفاقة، متخاربين ما طوعي يجي في طوعة، العالم أصنيفه وكل حد واخلاقه، وكل طير ينزل وين ياجد نوعه، ويطير وين ما علم الفجر شفاقة، يسترزق يعود بدين وانق دوعة، معروف كل حد رزقه عليه خلاقة، ما عمر قالوا حي ميت بجوعة. رديت عليه وقلت مانيش من البهبارة، ولاني اللي تيتار من التيتارة، عصران من منسل أجواد عصارة، لا نعيب لا نقرب اللي ممنوعة، ما نام من اللي للخطا دوارة، وخشومهم ديمة في السماء مرفوعة. رد بو حتحوت وقال مانيش من المذراحة، ولاني اللي قوقاح من القوقاحة، حتى إن كان ما نملك ولا صيحة، عايش على اللي جايزة مشروعة، وعرف الدنيا شغلت الدرجيحة، قديمة عوايد على خيام مصنوعة، كل يوم حق ما نحكي إلا بصراحة، هذا وقت تمت بركتا منزوعة. رديت عليه وقلت لمانيش مش شكاية، ولاني اللي هزاي من الهزاية، حتى والخطا فيها محصل غاية، والعين باتت من العرب ملذوعة، رزقي علي ربي كريم عطايا، يصدق بعد نحكي كلمتي مسموعة. رد بو حتحوت وقال ماني ربيط طفاسه، ولاني اللي كولاس من الكوليسه، حتى وهو رصيدي عالنينا فليسه، صفار وين ما تجمع يجي مجموعة، ولكن بها بالكل العقل حسيسه، يعن فيه ما يقرب اللي ممنوعة، وإن كان قلت كذبه نجبدوك الراسة، والغلطان صارت في العلل مرجوعة، محسوبك عليه صغر سنه مصفي راسه، وناظر سوايا يا سعن موسوعة. يقول مانيش متطمعة، ولاني اللي تبيع متبيعة، مرتيح بيل عاطيني الله قنيعة، وعايش وراسي في السماء مرفوعة، سميحة الفتى يبقن سميحة طبيعة، وصاحب ثمير كلمته مسموعة، عفيف نفس ما ياكل الا بذريعة، حتى وهن ظروفه في الحياة طبوعة، من يربية لوعة من يربية لوعة، مفطوم على العصر نرقد عليه نوعة، عصران يا ولد. وهذه القصيدة مشاركة بيني وبين الشاعر سعيد بو حتحوت. اللي ما يعرف علينا قولوا له، يوم العرب كلن يعد فعوله.